مرچی عید روچ ءَ مردم نوکیں تامرے بنائینی۔ پیسر ما یکے بنائین، بلا کم شر نہ۔ شپ ءَ باریں روچ ءَ مرچی یکے بنائینی پہ براتانی ہزمت ءَ۔ او انشاءاللہ تیار بیت۔ مردم آستیگاں مان جاں، وقتی کہ آرت ءَ تان ءَ، گڑا آرت گوں آستیگاں ملچی گوں۔ ما لوٹیں کہ ما چدا اے پکینکا ما پس ادا سرا شو ایر کناں۔ ادا ما آرتا چہ تلی توکا آرتا من در کناں۔ او ادا من چھانک کناں۔ آرت من توکا نیم کو۔ اے آرت بی دوچانا۔ دوچانگ بوت، اے من دئیگ دوچانگ۔ باقی اے دوم چانگ۔ اے دوچانگا چار مردم بوا انگا سر کر۔ اے منی آرت تلی انت، چہ من ایر کناں۔ مرو آسر روک کناں۔ آسر روک کناں۔ روک کو۔ نمکاں ادا آرتا تانا۔ تانا۔ ادا۔ ادا۔ تانا۔ اے منی بیلڑ ایں۔ من چو پدا بیلڑ کناں۔ وتی سرا جی نہ کناں۔ اے بیلڑ کناں۔ مروں ڈرمبا صاف کناں۔ اے منی صاف مچوک بدل۔ اگاں بچو ما دا ایر کو۔ نوں ما آرتا چنڈاں۔ اے منی لٹ انت۔ چیا ما نانا لیٹیناں کہ آوڑ دست سرا، دست، دم دست سوچی۔ جوڑا نانا لیٹیناں۔ جلدی جلدی نانا لیٹیناں، گڑا نان نہ سچی۔ گڑا دیرا بلی نان سچی۔ ڈرم درتا۔ چونا ادا اوشتا نان پچے ولا ڈرم درتا من آؤں سوچی منا۔ من لوٹا من سائیڈ بوشتا۔ یک نانے تیار بو، ہاں۔ اے نانا ما ادا توکا تو اے من نان درک، اے ما ادا ایر کو۔ نوں من دومی۔